أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى 44-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى زالىم ھۆكۈمران دېگەن ھەقتە بولىدۇ. بۇ دەرستە بىز پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدىن بىر ھەدىسنى كۆرۈپ ئۆتىمىز. عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: لا تقوم الساعة حتى يخرج رجل من قحطان يسوق الناس بعصاه. ئەبى ھۇرەيرىدىن بايان قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: قەھتان قەبىلىسىدىن بىر ئادەم چىقىپ، كىشىلەرنى ئۆزىنىڭ ھاسىسى بىلەن ھەيدەيدىغان قەھتان قەبىلىسىدىن بىر ئادەم چىقمىغۇچە قىيامەت بولمايدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، قىيامەتنىڭ ئالدىدا قەھتان قەبىلىسىدىن بىر ئادەم چىقىدۇ. بۇ ئىنسانلارنى ئۆزىنىڭ ھاسىسى بىلەن قوي ھەيدىگەندەك ھەيدەيدۇ. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇ ھەدىسىدىن كۆرىمىزكى، قىيامەتنىڭ ئالدىدا، قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن نۇرغۇن ئالامەتلەر بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قىيامەت ئالدىدا مەۋجۇت بولىدىغان ئالامەتلەردىن بىر ئالامەتنى بىزگە بۇ ھەدىستە خەۋەر بېرىۋاتىدۇ. ئەمدى شۇ ئالامەتلەرنىڭ قاتارىدىن بىرسى قەھتان قەبىلىسىدىن بىر ئادەمنىڭ چىقىپ، ئىنسانلارنى خۇددى پادىچى ئۆزىنىڭ قويىنى ھەيدىگەندەك كىشىلەرنى ئاشۇنداق ھەيدەيدىغان بىر ئادەمنىڭ چىقىشى، مانا بۇ قىيامەتنىڭ كىچىك ئالامەتلىرىدىن بىر ئالامەت. يەنى بۇ ھەدىستىن شۇنداق بىر مەزمۇن چۈشىنىلىدۇكى، يەنى قىيامەتنىڭ ئالدىدا، زامان ئاخىرىدا پىتنىلەر يۈز بەرگەن چاغدا، زامان ئۆزگەرگەن ۋاقىتتا، يەنى كىشىلەرگە ھۆكۈمران بولىدىغان، كىشىلەرنى بويسۇندۇرىدىغان، كىشىلەرمۇ ئۇنىڭغا بويسۇنۇپ، خۇددى قويدەك ئىتائەت قىلىپ كېتىدىغان ئاشۇنداق قەھتانلىق بىر پادىشاھنىڭ مەيدانغا كېلىدىغانلىقىنى بىز بۇ ھەدىستىن چۈشىنىۋالالايمىز. ۋاللاھۇ ئەئلەم. ئاندا بۇ قەھتان دېگەندىن كېيىن، ئاندا بولسا قەھتان قەبىلىسى ھەققىدە بىز قىسقىغىنە توختالغىنىمىزدا، ئەۋۋەلەن بىز ئەرەب مىللەتلىرى ھەققىدە توختىلىشىمىز لازىم كېلىدۇ. ئەرەب مىللەتلىرىگە كەلسەك، تارىخچىلار ئەرەبلەرنى ئۇلارنىڭ كېلىپ چىققان نەسەب شەجەرىسى بويىچە ئۈچ قىسىمغا بۆلىدۇ. بىرىنچىسى، مۇشۇ قەدىمكى ئەرەبلەر، يەنى ئاد، سەمۇدقا ئوخشاش يوقالغان قەدىمكى ئەرەبلەر. ئىككىنچىسى، ساپ ئەرەبلەر، يەنى مۇشۇ يەشجەب ئىبنى يەئرۇب ئىبنى قەھتاننىڭ نەسلىدىن كەلگەن ئەرەبلەر. يەنى بۇلار قەھتان ئەرەبلىرى دەپ ئاتىلىدۇ. يەنى بىز بۈگۈنكى ھازىر توختىلىۋاتقان ھەدىسىمىزدىكى قەھتان قەبىلىسى مۇشۇنى مەقسەت قىلىدۇ. ئۈچىنچىسى، يەنە ئەرەبلەشكەن ئەرەبلەر، يەنى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ نەسلىدىن كەلگەن ئەرەبلەر بولۇپ، بۇلار ئەدنان ئەرەبلىرى دەپ ئاتىلىدۇ. ئەمدى بۇ ساپ ئەرەبلەر، يەنى قەھتان ئەرەبلىرى، ئەرەبىل قەھتانىيە دېگىنىمىز بۇ قەھتان خەلقى، بۇلارنىڭ ئەسلى ماكانى يەمەن شەھەرلىرى بولۇپ، بۇلار مۇشۇ يەشجەب ئىبنى يەئرۇب ئىبنى قەھتاننىڭ ئوغلى سەبەنىڭ بالىلىرىدىن كۆپەيگەن قەبىلە ۋە ئايماقلاردىن ئىبارەت. بۇلارنىڭ ئىچىدە ئەڭ مەشھۇرىسى ھىميەر ئىبنى سەبە ۋە كەھلان ئىبنى سەبەدىن ئىبارەت ئىككى قەبىلە ئەڭ مەشھۇر بولغان. بۇنىڭ ئىچىدىن كەھلاننىڭ بالىلىرى يەمەندىن كۆچۈپ، يەنە ھەر خىل رۇملارنىڭ بېسىمى ۋە ئۇندىن باشقا ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن يەمەندىن كەھلان ئەۋلادلىرى بۇ يەردىن كۆچكەن ۋە زېمىننىڭ ھەر قايسى تەرەپلىرىگە تارقالغان. ئەمدى بۇلارنىڭ ئاخىرى ھىجرەت قىلغان ماكانى، ۋەتەن تۇتقان جايى ئاخىرىدا ئۇممان، مەدىنە، مەككە، شام ۋە بەھرەين قاتارلىق زېمىنلارغا جايلاشقان. مەسىلەن، مۇشۇ مەدىنىدىكى ئەۋس ۋە خەزرەج قەبىلىلىرىمۇ مۇشۇ قەھتان ئەۋلادلىرىدىن ھېسابلىنىدۇ. ئەمدى بۇنىڭ بۇ قەھتانلىقلارنىڭ تەپسىلاتى، يەنى بۇ ھەقتە توختىلىش ئۈچۈن بىز تارىخ ۋە سىيەر كىتابلىرىغا مۇراجىئەت قىلىشىمىز لازىم كېلىدۇ. شۇڭا قەھتان ھەققىدە بىزنىڭكى توختىلىشىمىز مۇشۇنچە بولىدۇ. ئەمدى دەرسىمىزدىن خۇلاسىلايدىغىنىمىز، يەنى قىيامەتنىڭ ئالدىدا، زامان ئاخىر بولغان چاغدا كىشىلەرگە ھۆكۈمرانلىق قىلىدىغان، ئىنسانلارنى قاتتىق باشقۇرىدىغان، خۇددى قويدەك ئىنسانلار باشقۇرىدىغان، ئاشۇنداق كىشىلەرگە قاتتىق مۇسەللەت بولىدىغان قەھتاندىن بىر پادىشاھنىڭ چىقىدىغانلىقى، مانا بۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.